بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، محرم الحرام میں ہر رات کسی بھی وقت یہ 3 دعائیں پڑھیں، نصیب ایسے چمکے گا کہ آپ نے کبھی سوچا بھی نہ ہوگا۔ انشاءاللہ آپ کا ہر مقصد پورا ہوگا، آپ کی ہر دعا قبول ہوگی۔ آپ ان دعاؤں کو ایک مرتبہ لازمی پڑھیں، ان کے بعد ہاتھ اٹھا کر اپنے لیے دعا مانگیں۔ آپ اللہ سے دعا میں جو بھی مانگیں گے اللہ پاک اسے قبول فرمائے گا۔ پیارے دوستو، اگر آپ پریشان حال ہیں تو آپ کی پریشانیاں دور ہوں گی۔ اگر رزق کی تنگی کا شکار ہیں تو رزق کی تنگی رزق کی وسعت میں بدل جائے گی۔ اگر آپ بیمار ہیں تو اللہ پاک شفائے کاملہ عطا فرمائے گا۔ آپ اپنے کسی بھی مسئلے کے حل کے لیے ان دعاؤں کو ضرور پڑھیے گا۔ آپ خود بھی پڑھیے گا اور اس ویڈیو کو دوسروں تک شیئر بھی کیجیے گا۔ تو آئیے دوستو، دعائیں سماعت فرما لیجئے۔ اگر ممکن ہے تو ابھی ان دعاؤں کو میرے ساتھ مل کر ایک مرتبہ پڑھ بھی لیجئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ سبحان الوکیل الکفیل۔ یا وکیل یا کفیل وارزقنا وانت خیر الرازقین۔ اللہم ارزقنی سبحان اللہ وبحمدہ۔ اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا۔ اللہم اکفینی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک۔ اللہم انی اسألک من فضلک ورحمتک فإنه لا يملكها إلا أنت۔ اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني۔ اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي۔ اللهم قنعني بما رزقتني وبارك لي فيه واخلف علي كل غائبة لي بخير۔ الحمد لله رب العالمين۔ إنا لله وإنا إليه راجعون۔ لا إله إلا الله سبحان الحليم الكريم۔ إنك أنت السميع العليم۔ اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال۔ يا حي يا قيوم برحمتك أستغيث۔ يا عزيز يا جبار يا متكبر، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ لا حول ولا قوة إلا بالله ولا منجا من الله إلا إليه۔ الله والله ربي لا أشرك به شيئا۔ لا إله إلا الله سبحان الرحمن الرحيم۔ لا إله إلا الله سبحان الفتاح العليم۔ صلى الله على سيدنا محمد۔ أستغفر الله ربي وارحمني، أستغفر الله وأسأله التوبة۔ صلى الله عليك يا نور، رحمك الله كما ربيتني صغيرا۔ يا ذا الجلال والإكرام، يا الله يا فتاح يا خالق يا قابض، يا مالك يا باسط يا رزاق يا عليم، يا الله يا رحمن يا رحيم، يا مسبب الأسباب يا مقلب القلوب ثبت قلبي على دينك،
یا علیم یا حلیم یا کریم یا خالق یا بارئ یا مصور یا اللہ یا حی یا قیوم بحق فسيكفيكهم الله وهو السميع العليم استغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه أستغفر الله ربي وأتوب إليه اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا أرحم الراحمين لا إله إلا الله الحليم الكريم سبحان الغني العظيم سبحان العلي الأعلى سبحانه وتعالى سبحان القائم الدائم سبحان الحي القيوم سبحان الحي الذي لا يموت رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك أستغفر الله ربي وارحمني فالله خير حافظا وهو أرحم الراحمين الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم يا الله يا رحمن يا رحيم دلي ما راكم مستقيم بحق إياك نعبد وإياك نستعين ربي ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين اللهم مصرف القلوب صرف قلوبنا على طاعتك يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم إني أسألك من الخير كله عاجله وآجله ما علمت منه وما لم أعلم وأعوذ بك من الشر كله عاجله وآجل ما علمت منه وما لم أعلم
اللهم إني أسألك من خير ما سألك عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ پیارے دوستو، آپ نے محرم الحرام کی ہر رات ان دعاؤں کو پڑھنا ہے۔ ان دعاؤں کی برکت سے اللہ پاک رزق کی تنگی دور فرمائے گا، اللہ پاک پریشانیوں کو دور فرمائے گا، بیماریوں سے نجات نصیب ہوگی۔ پیارے دوستو، امید کرتے ہیں کہ ہماری آج کی ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ اس ویڈیو کو لائک کیجئے گا، شیئر کیجئے گا، اور مزید ایسی ہی اسلامک ویڈیوز کے لیے آپ ہمارا چینل اسلامک سیکٹر سبسکرائب کر کے نوٹیفیکیشن بیل کو بھی کلک کر لیجئے گا۔ تمام دوستوں سے گزارش کریں گے کہ اللہ پاک کے 99 ناموں میں سے کوئی ایک نام کمنٹ سیکشن میں ضرور لکھ دیجئے گا۔